शुरू करें। أعوذ بالله من الشيطان الرجيم. माशाअल्लाह। بسم الله الرحمن الرحيم. إن المتقين في مقام أمين. ما شاء الله في جنات وعيون. يلبسون من سندس واستبرق متقابلين. ما شاء الله. بسم الله الرحمن الرحيم. ما شاء الله. إن المتقين في مقام أمين في جنات وعيون. يلبسون من سندس واستبرق متقابلين. كذلك وزوجناهم بحور عين. يدعون فيها بكل فاكهة آمنين. لا يذوقون فيها الموت إلا الموتة الأولى ووقاهم عذاب الجحيم. يدعون فيها من كل فاكهة آمنين لا يذوقون فيها الموت إلا الموتة الأولى ووقاهم عذاب الجحيم. فضلا من ربك ذلك هو الفوز العظيم. فضلا من ربك ذلك هو الفوز العظيم. فإنما يسرناه بلسانك لعلهم يتذكرون. ما شاء الله. فإنما يسرناه بلسانك لعلهم يتذكرون. فارتقب إنهم مرتقبون. صدق الله العظيم. ما شاء الله. मेरा नबी है। ओ मेरा नबी मेरा नबी है। ओ मेरा नबी है। हाँ मेरा नबी है। ओ मेरा नबी है। वो जिसके लिए महफिल कौनैन सजी है। फिरदौस बरी जिसके वसीले से बनी है। वो जिसके लिए महफिल कौनैन सजी है। फिरदौस बरी जिसके वसीले से बनी है। वो हाशमी
وہ ہاشمی مکی مدنی العربی ہے، وہ میرا نبی میرا نبی میرا نبی ہے، وہ میرا نبی میرا نبی میرا نبی ہے، ہاں میرا نبی ہے، وہ میرا نبی ہے۔ اللہ کا فرما علم نشرح لک صدرک منصوب ہے جس سے ورفعنا لک ذکرک، اللہ کا فرما علم نشرح لک صدرک منصوب ہے جس سے ورفعنا لک ذکرک، جس ذات کا قرآن میں بھی ذکر جلی ہے، وہ میرا نبی میرا نبی میرا نبی ہے، وہ میرا نبی میرا نبی میرا نبی ہے، ہاں میرا نبی ہے، وہ میرا نبی ہے۔ والشمس دعا چہرے انور کی جھلک ہے، واللیل سجا ہے صبح حضرت کی لچک ہے، والشمس دعا چہرے انور کی جھلک ہے، واللیل سجا ہے صبح حضرت کی لچک ہے، عالم کو ضیا جس کے وسیلے سے ملی ہے، وہ میرا نبی میرا نبی میرا نبی ہے، وہ میرا نبی میرا نبی میرا نبی ہے، ہاں میرا نبی ہے، وہ میرا نبی ہے۔ احمد ہے محمد ہے وہی ختم رسول ہے، مخدوم مربی ہے وہی والی کل ہے، احمد ہے محمد ہے وہی ختم رسول ہے، مخدوم مربی ہے وہی والی کل ہے، مخدوم مربی ہے وہی والی کل ہے، اس پر ہی نظر سارے زمانے کی لگی ہے، وہ میرا نبی میرا نبی میرا نبی ہے، وہ میرا نبی میرا نبی میرا نبی ہے، ہاں میرا نبی ہے، وہ میرا نبی ہے۔ یاسین و مزمل و مدثر وہی طہ، کیا کیا نئے القاب سے مولا نے پکارا، یاسین و مزمل و مدثر وہی طہ، کیا کیا نئے القاب سے مولا نے پکارا، کیا شان ہے اس کی جو لقبی ہے، وہ میرا نبی میرا نبی میرا نبی ہے، وہ میرا نبی میرا نبی میرا نبی ہے، ہاں میرا نبی ہے، وہ میرا نبی ہے، وہ میرا نبی ہے۔ أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، وعنت الوجوه للحي القيوم، وقد خاب من حمل ظلما، ومن يعمل من الصالحات وهو مؤمن فلا يخاف ظلما ولا هضما۔ بسم الله الرحمن الرحيم،
شاء الله قالت الوجوه للحي القيوم وقد خاب من حمل ظلما. ومن يعمل من الصالحات وهو مؤمن فلا يخاف ظلما ولا هضما. ما شاء الله. وكذلك أنزلناه قرآنا عربيا. ما شاء الله. عربيا وصرفنا فيه من الوعيد لعلهم يتقون أو يحدث لهم ذكرا. فتعالى الله الملك الحق. فتعالى الله الملك الحق. جل جلال الله. ما شاء الله. الله الملك الحق. ما شاء الله. ما شاء الله. ولا تعجل بالقرآن من قبل أن يقضى إليك وحيه وقل رب زدني علما. تبارك الله. ولا تعجل بالقرآن. ولا تعجل بالقرآن من قبل أن يقضى إليك وحيه وقل رب زدني علما. بسم الله الرحمن الرحيم. سبحانه وتعالى. قل هو الله أحد الله الصمد ما شاء الله. لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. صدق الله العظيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
لقد كان لكم في رسول الله أسوة حسنة لمن كان يرجو الله واليوم الآخر وذكر الله كثيرا. سبحان الله. ولما رأى المؤمنون الأحزاب قالوا هذا ما وعدنا الله ورسوله. ما شاء الله. قالوا هذا ما وعدنا الله ورسوله وصدق الله ورسوله. سبحان الله. وما زادهم إلا إيمانا وتسليما. ما شاء الله. لقد كان لكم في رسول الله أسوة حسنة لمن كان يرجو الله واليوم الآخر. أسوة حسنة لمن كان يرجو الله واليوم الآخر وذكر الله كثيرا. ولما رأى المؤمنون الأحزاب قالوا هذا ما وعدنا الله ورسوله وصدق الله ورسوله. وما زادهم إلا إيمانا وتسليما. ما شاء الله. من المؤمنين رجال صدقوا ما عاهدوا الله عليه فمنهم من قضى نحبه ومنهم من ينتظر وما بدلوا تبديلا. من المؤمنين رجال من المؤمنين رجال صدقوا ما عاهدوا الله عليه
فمنهم من قضى نحبه ومنهم من ينتظر. سبحان الله. وما بدلوا تبديلا. سبحان الله. وما بدلوا تبديلا ليجزي الله الصادقين بصدقهم ويعذب المنافقين إن شاء أو يتوب عليهم. ما شاء الله. ليجزي الله الصادقين بصدقهم ليجزي الله الصادقين بصدقهم ويعذب المنافقين إن شاء أو يتوب عليهم. ما شاء الله. إن الله كان غفورا رحيما. ما شاء الله. صدق الله العظيم. سبحان الله.